سلام و درود و دراہبات گلیں راج، ہر کجا ء وش و سلامت بات ئے۔ مرچی مئے اے ویڈیو ء یکجاہ گوں مچی، مرچی مئے ترزتک وحید جان ء آروس ء نکاحی ء روچ انت۔ تو ما اتکگیں ہمدا ملک ء درو یکجاگہ انت و ہرچی مئے قوم انت، اکثر مردم اتک انت و یک جاگہی ء بوت انت و یک مسجدی ء سنت نبی محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ء طور طریقہ ما مسجد ء نکاح وانینت اور ہرچی ء نماز وانت اور باقی سنگت ڈن ء اوشتاتگاں اور پدا کاینت انشاءاللہ نکاح ہوار بنت۔ اور مئے اکثر سنگت کسانینانی کمزوری ہستیں کہ نماز ء باز سستاں، باید چو مہ بیتیں۔ اور باقی ما ہمشی انو دیوان ء نشتگیں۔ تو دیوان جاری انت اور نوں انشاءاللہ دیم ملا ہم کیت انت و نکاح ء وانینت انت۔ اور پدا ما ہمے رنگ ء گوشگ ء اتاں کہ مرچی سالوک وحید جان ء یعنی نکاحی ء، نکاحی ء بعد اکثر بلوچ رسم مطابق دپی شیرکن کننت۔ کسانیں طریقے مثال ء ہمشی نکاح وانینگ بیت۔ اور ویڈیو بچارے، لائک کنے، سبسکرائب کنے اور شما لک منت۔ ہر کجا وتی خیال ء بدارے گوں، باقی اللہ ء میارے۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا والنساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم. براڈوے نہیں شمارا گونی۔ اے ویڈیو خاص ندرے منی واجی، واجہ مولا بخش کے ناما، اور انشاءاللہ زوت آروس انشاءاللہ ویڈیو بھی کیت۔ ودار ابے۔ اللہ میارے۔